اس جگہ میں سوچ نہیں سکتا کہ کسی کو میں کہوں کہ کسی کو آواز نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جیسا کہ ابھی حضرت صاحبزادہ صاحب نے فرمایا ہے، سچی بات ہے، دل بڑے دکھی ہیں۔ تاریخ میں یہ نہیں ملتا کہ کبھی اس طرح کا واقعہ یہاں حرم شریف میں، مسجد نبوی شریف میں ہوا ہو۔ جن لوگوں نے یہ کیا ہے، وہ دنیا میں بھی خسارے میں ہے اور آخرت میں بھی۔ اس لیے نہیں کہ انہوں نے کسی جماعت کے خلاف یا کسی فرد کے خلاف نعرے لگائے، اس لیے کہ انہوں نے مسجد نبوی اور روضہ اطہر کے تقدس کا خیال۔ روضہ رسول ہے، آقا علیہ السلام کا دیار ہے۔ قرآن نے کہا، فضل سبحان صاحب، فیصل قریشی، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ میں تڑپ کے رہ گیا، ہم کیا کر رہے ہیں؟ بھکاری لوگ ادھر آیا تھا، ہم لوگوں نے بہت اچھا استقبال کیا اس کا، اور یہ یہاں سے انہوں نے بھگایا، فوجی لوگوں نے ادھر سے بھگایا، نماز کے لیے بھی نہیں چھوڑا۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ اڄ دا کیلنڈر ݙیکھ گھنو۔ اچھا، اے جیڑھے چند لمحے اساں گزریسوں، ایندے وچ میں ریکویسٹ کریساں کہ تساں نہ پٹواری بݨݨے، نہ جیالہ بݨݨے تے نہ یوتھیا بݨݨے۔ ڳالھ کوں ذرا ہک تسلی نال سݨݨے۔ میݙا ہک بھݨیجا ہے جیندی عمر 30 سال ہے، او دبئی دے وچ کوئی اپݨی کمپنی چلیندے۔ او کہیں ایشو they تحت ترائے ݙیہاڑے دبئی پولیس دے ہتھیں آ ڳئے۔ مختصر کہاݨی اے ہے، او آہدے ماما میں 30 سال پوری لائف which اگر اوکھے ترین ݙینہہ شمار کریساں تاں او ترائے ݙینہہ کریساں جیڑھے میں دبئی پولیس دی کسٹڈی وچ رہ ڳیاں۔ اتھاں ساݙی پولیس آنگوں نہ تھݙے مریندن، نہ کٹیندن مریندن، انہیں دا طریقہ علیحدہ ہے۔ تہاکوں نندر آئی ٻیٹھی ہے، سمݨ نہ ݙیسن۔ اے سی کوں ہائی ٹمپریچر تے چلا ݙیسن، تساں پالے کنے ایویں تھڑکدے ٻیٹھے ہوسو۔ تے لیٹرین ویسو پیشاب کرݨ تے چند ہک منٹ دے بعد آ کے ٹھک ٹھک شروع کر ݙیسن۔ مطلب تہاکوں تسلی نال واش روم ہی استعمال نہ کرݨ ݙیسن۔ بینچ لاتی ہے دیوار دے نال، تے ایݙے منہ کر ٻہݨ نہ ݙیسن تہاکوں، تہاݙا منہ دیوار والے پاسے کروا ٻہسن۔ سائیکولوجیکلی ٹارچر کرن۔ او آہدے اے ترائے ݙینہہ بڑے مشکل ہن۔ اچھا، ݙوجھا ڳالھ ہے کہ میݙا بیٹا ہے، بھتریجا وی ہے، ویسے دبئی ہوندن، جنہیں دی ارننگ دے اتے ساݙا سارا سسٹم چلدا کھڑے۔ او ساکوں پیسے بھیڄیندن کما کراہیں، اساں گھر دے جیڑھے ضروریات ہن انہیں کوں پورا کریندوں۔ ایویں تہاݙے وی کوئی بندے ہوسن ٻاہر، تہاکوں اچھا بہتر پتہ ہوسی۔ تریجھی ڳالھ، ہݨ توں میں یار ہوں، فرض کرو تیݙے نال کوئی ایشو تھیندے، میں تیݙی محبت اچ ونڄ کراہیں اوندے نال بھڑ پونداں، جھیڑا تھی ویندے، کوئی مار کٹائی تھی ویندی ہے۔ اوندے بعد جیڑھے ویلے میݙے ہوں یار کوں پتہ لڳدے کہ ممتاز میݙے راہیں بھڑ پئے، او آہدے بابا میݙا کوئی تعلق کائنی، بھڑ پئے تے بھڑے پیا، میں کیا کراں، میں اونکوں آکھیے ونڄے بھڑے۔ اے سب کنے ڈینجرس ڳالھ ہے۔ تساں ساریاں کوں پتہ ہوسی کہ جیڑھے ݙینہوار اساں سارے عوام دا، جنہیں کوں سیاسی کیڑا ہے، انہیں دا ساہ ٹنگیا کھڑا، ٹی وی دے اتے نگاہ ہے، براہ راست نشریات ݙیہدے ٻیٹھے ہن، اے ہݨ عدم اعتماد آندی پئی ہے، ہݨ ووٹ پئے تھیندن، اے اوں پیا، تساں سخت ٹینشن دے وچ آوے۔ ہک سین تہاݙے سمجھاوݨ اور اکھیں کھولݨ واسطے اگر تساں ݙٹھا ہووے، او اے ہا کہ فواد چوہدری تے خواجہ سعد رفیق علیحدہ ہک پاسوں ونڄ کراہیں کرسیاں دے اتے گپاں لائی ٻیٹھے ہن۔ کوئی ڳالھ بات چلدی پئی ہئی۔ تے ہوندے وچ میکوں یاد ہے شفقت محمود وی ونڄ کراہیں کٹھے ٻیٹھے۔ او آپس وچ کچاری کریندے ٻیٹھے ہن۔ اساݙی اتھاں فیس بک پھولے ہاں، ٹویٹر پھولے ہاں یا جیڑھا وی میڈیا فورم پھولے ہاں، اتھاں بابا لفظیں دی گولہ باری ہئی۔ بس کافر نہ پئے آہدے ہن ہک ٻئے کوں، باقی سارا کجھ آہدے ٻیٹھے ہن۔ ہک تے اے سمجھݨ دی ضرورت ہے، سیاست دے وچ تساں ہک ٻئے دے نال تعلقات خراب کریندو، پارہ ہائی کر ٻہندو، لیکن اے لوگ جیڑھے سیاستدان ہن، اے کٹھے روٹیاں ہی کھاندن، کٹھے کچاریاں ہی کریندن، کٹھے ٻہندے اٹھدے وی ہن۔ لہذا تہاکوں انہیں دے راہ دے اتے بھیڑݨ دی یا اوکھا تھیوݨ دی کہیں نال ضرورت کائنی۔ ہݨ اساں ایں ڳالھ کنے ہٹ کے کہ کون ذمہ دار ہا حرم پاک دی بے حرمتی دا، کون نہ ہا، کہیں اے زیادتی کیتی ہے، ایہا ہک ڳالھ آکھ سڳدوں کہ اے جیڑھا کجھ تھئے تھیوݨا نہ ہا چاہیدا۔ اچھا، میݙا سعودیہ دے وچ ہک دوست ہے، او خصوصی فون کر تے میکوں فرمائش کیتی ہسی، سئیں، 2 سال پتہ نہیں 2.5 سال پہلے عمران خان ڳیا ہا عمرے دے اتے، تے اوندے پچھوں نعرے مارے ہانے، زکوٰۃ چور دے، اے ٻا او ٻا، اوندی ذرا مذمت کرائے چا۔ میں کہیا سئیں حاضر۔ میں اوندے آکھݨ کنوں علاوہ ایویں سمجھو کہ جیڑھا غلط عمل ہے، او کہیں جاہ تے تھئے، کہیں دے نال تھئے، کہیں کیتے، میں اوندی مذمت کرنا۔ اوندے بعد اے ہے کہ ہک کم ہا، او لوگ کجھ جذباتی تھی ڳئے ہن، انہیں اپݨے پی ٹی I دے رہنمائیں دے بقول کہ اے عوام دے جذبات ہن، ٹھیک ہے بابا، انہیں کوں جذبات دے اظہار دا حق حاصل ہے، لیکن شاید انہیں دے دماغ توں لہہ ڳئے کہ اساں کھڑے کتھاں۔ سعودی حکومت ہے، اتھاں قوانین دا نفاذ سخت ہے۔ ولا جیڑھی جاہ دے اتے کھڑو، اوں جاہ دا ہک خاص حرمت ہے پوری عالم اسلام واسطے، سعودیہ واسطے نہ۔ اگر اتھاں قانون دا نفاذ نہ کیتا ڳیا تے جتھاں پوری دنیا دے مسلمان آندن، اتھاں ولا کیا بچسی؟ اچھا، ٻی ڳالھ اے ہے کہ تساں نعرے مارن، کوئی اوندے وچ ٹیکسی ڈرائیور ہوسی، کوئی کہیں دفتر دے وچ جاب کریندا ہوسی، یا کوئی کہیں ٻی طرح رزق کمیندا ہوسی، او اپݨے گھر بار چلیندا کھڑا۔ سعودی حکومت پکڑ گھدے، چا گھدے نے۔ اچھا، اوندے بعد جیڑھا عذاب ݙیسن تے ݙیسن، ہݨ سݨدے پیوں کہ 60,000 ریال انہاں دا جرمانہ کیتے نے۔ ذرا کیلکولیٹر چاؤ، 60,000 ریال دے پاکستانی پیسے بݨاؤ، تہاݙا چیتا جاہ تے آ ویسی۔ او بندے جیڑھے اپݨی کما کراہیں ہر مہینے گھر پیسے پٹھیندن تے گھر چلدے، جیڑھے ویلے انہیں کوں پاکستانی 30 لکھ روپے جرمانہ بھرݨا ہوسی، چیتا جاہ تے آ ویسی۔ 5 سال جناب ہوریں جیل دے وچ ہی ڈھکیسن۔ اوندے بعد رتا لیکا لڳسی کہ تساں جے تئیں جیندے رہسو، سعودی عرب نہ آ سڳسو۔ ہک معاشی نقصان کیتے وے اپݨا، ݙوجھا اپݨے جسم کوں ذرا تکلیف پہنچائی وے، تریجھا اوں پاک سرزمین تے آوݨ دا حق آپ کنے آپ کھس گھدے وے۔ ولا ہک منٹ واسطے سوچو کہ تساں او جیڑھا 30 لکھ بھرݨے، او گھر آلیاں کوں آہدو، بابا ہݨ تئیں تہاکوں پیسے مݙی پٹھیندے رہ ڳیوں، تساں جیڑھا ہے او 30 لکھ تے ݙیو، اساکوں بھڑواؤ، ڳاٹا چھڑواؤ۔ چس ہوسی جیڑھے ویلے او آکھ ݙیسن، بابا ساݙا کوئی تعلق کائنی، اساں تہاکوں آکھیا تساں ونڄ بھڑو۔ ݙو ݙینہہ بعد، لیکن اچھی ڳالھ ہے کہ عمران خان دا وی موقف آ ڳئے، انہیں مذمت کیتی ہے کہ کوئی بندہ نہیں آکھ سڳدا کہ اتھاں ونڄ کے اینجھی پاک جاہ دے اتے کوئی بے حرمتی کرو یا کوئی ایسا ایکشن کرو۔ اچھی ڳالھ ہے۔ اچھا، ٻیا ہک بندہ شاہ زین بگٹی، اوندے وال چھکے ڳئے اتھاں، اونکوں بے حرمت کیتا ڳئے۔ اساݙے پاکستانی سمجھیندے ہوسن کہ بگٹی صاحب کون ہے۔ بگٹیاں دے اپݨے قبیلے دے اپݨے جیلاں ہن، اپݨا انہاں دا عدالتی سسٹم ہے اور انہاں کوں نافذ کر سڳدن۔ ہݨ بگٹی قبیلہ کیا پیا آہدے، سݨو۔ مطالبہ کرتے ہیں کہ پی ٹی I جماعت کو کالعدم قرار دے کے تاحیات پابندی لگا دی جائے اور ہمارے جتنی بھی بلوچ جن کی دل آزاری ہوئی ہے، آج سارے بگٹی قوم کی غیرت کا سوال ہے۔ جس بھی پی ٹی I کارکن کو دیکھیں، ایم این اے کو دیکھیں، ایم پی اے کو دیکھیں، اس کے ساتھ بھی ویسا کیا جائے تاکہ پی ٹی I والوں کو بھی پتا چلے کہ ایسے کو تیسا دیا جاتا ہے۔ سݨ گھدے وے۔ اچھا، ایندے بعد میں ایں چیز دی وی ویندے ویندے مذمت کریساں کہ جیڑھا عمل کوئی کریسو، اوندا رد عمل لازمی ہوسی۔ بگٹی صاحب دے وال چھکے ڳئن، اوندے ری ایکشن دے وچ اسلام آباد وچ ٻیٹھے ہوئے سابق ڈپٹی سپیکر قاسم سوری دے اتے ونڄ کراہیں آہدے پئن کہ شاہ زین بگٹی دے گارڈز نے حملہ کر ݙتے۔ انہاں تے تشدد ہی کیتے نے، کرسیاں چل ڳئن، بعد کہیں طرح بچ بچا تھئی ہے، ٹھیک ہے، مقدمہ وغیرہ قائم تھی ڳئے، لیکن اے ہے رد عمل۔ ہݨ بگٹی قبیلہ آہدا کھڑے کہ کوئی M N A, M P a, P T I دا کوئی بندہ ساکوں جتھاں نظرسی، اساں انہاں نال ایہو سلوک کریسوں۔ اور او کریسن وی سہی۔ اے رمیش کمار ہک اقلیتی ایم این اے ہا، اونکوں جیڑھا کجھ اپݨا شہباز گل اونکوں نازیبا الفاظ الائے ہن سی، او شودا اقلیتی ممبر ہا۔ اوں ویلے آکھیا ڳیا، شاہ زین بگٹی آکھیا آپ کہ میں وی رمیش کمار آنگوں تہاݙی پارٹی کوں چھوڑ کراہیں ٻنہیں کوں ووٹ پیا کرینداں، اگر جرات ہیوے تاں میݙے بارے الاؤ چا۔ اور پاکستان اچ الیسو تے اوندا مل پیسو۔ میں ایں ساری گفتگو دا اینکوں اختتام ایں ڳالھ دے اتے پیا کرینداں کہ اپݨے رزق روٹی دے دشمن نہ بݨو۔ اے یقین کرو، سیاستدان تہاکوں نہ سنڄاݨدن، نہ ڄاݨدن، اور میݙا چیلنج ہے کہ تساں ساری عمرہ کوشش کرو، عمران خان تہاݙے نال ٻہہ کراہیں خیر صلا کائنا پچھسی۔ یا نواز شریف، شہباز شریف تہاکوں کݙاہیں وی اپݨے نال ٻلہا کے چاہ دا پیالہ نہ پلیسن۔ تساں انہیں لوکیں نال ونڄائی کھڑو جنہیں تہاݙے جنازے دے کھٹڑیں کوں مونڈھے ݙیوݨن۔ جیڑھا تہاݙا ترائے ݙیہاڑے، چار ݙیہاڑے تݙے دے اتے ٻہسن تہاݙے نال۔ تہاݙے مر ونڄݨ دے بعد تہاݙے پتر کوں پٹکئی آن پویسن، چاول ہی چلویسن، قل خوانی، خریت یا شادی دے اتے۔ ایسے لوکیں نال تساں ہمائے لوکیں نال ونڄائی کھڑو، جیڑھے لوک تہاکوں ہتھ ݙے نہ ملن کݙاہیں۔ ساݙا ہک ملتان دے وچ جݙݨ یوسف رضا گیلانی وزیر اعظم ہا، ہک ٻال ساݙے علاقے دا پڑھیا لکھیا درخواست چا کراہیں ڳئے کہ میکوں نوکری ݙتی ونڄے۔ اے ہوں شودے the idea کہ میں وزیر اعظم کوں آپ ݙیساں درخواست، او شاید سائن کر ݙیسی تے میکوں نوکری ملی ویسی۔ لیکن سیکیورٹی وزیر اعظم دی اتنی سخت ہوندی ہے کہ اونکوں کہیں بکھݨ نہیں ݙتا اوندے نیڑے۔ اور بدقسمتی اوں بندے جذبات اچ آ کراہیں اپݨے اتے تیل سٹ کے بھا لا ݙتی ہے اور کجھ ݙینہاں دے بعد او شودا فوت تھی ڳیا۔ اوندا ابا پچھوں ودے تھیا، میں ناں نمی گھندا نہ تہاکوں میں ݙسا ہی ݙیواں۔ اتنی ضعیف، لاغر اور کمزور آدمی ہے کہ تیݙی میݙی امداد دے اتے او زندگی گزریندا ودے۔ میݙے انہیں سارے ڳالھیں دی کوئی چیز سمجھ آ ڳئی ہووے تاں اللہ واسطے اینکوں اپݨے ذہن اچ رکھائے اور بندے دے پتر بݨ تے زندگی گزارݨ دی کوشش کرائے۔ میݙے سمیت اللہ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ میکوں اجازت ݙیو۔